حوصلہ تے مامے رمضے دی چاہ کوں آب حیات سمجھے تے رڄ کے پیتے۔ اساں تاں کیمپس دے کہیں وی فنکشن تے کوئی ݙکھی جئی دھن چلا کے توڑے جو نچݨ دا ݙا نئیں آندا تاں رڄ نچے ہیں۔ وے ڳالھی لڑکی، ساکوں گریڈیں دی کوئی فکر نہ، ساکوں تاں لڳے جو توں جو مل پئی تاں ساکوں پہلا گریڈ مل ڳئے۔ وے ڳالھی لڑکی، اساں پڑھیے وی تاں کیا پڑھیے ہیں، اساں تاں ہاسٹل دے خالی کمرے دے وچ جوانیاں گزار چھوڑے۔ اساں تاں ہاسٹل دے مامے رمضے دی چاہ کوں آب حیات سمجھے تے رڄ کے پیتے۔ اور آخر تے صحیح۔ سارا ݙکھ اے ہے۔ سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی ہے۔ سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی نہیں۔ سارا ݙکھ اے ہے، سارے وسبے سال دا میلہ ہا، سارے اڄ وی کھیسے خالی ہن۔ سارا ݙکھ اے ہے، سارے وسبے سال دا میلہ ہا، سارے اڄ وی کھیسے خالی ہن۔ سارا ݙکھ اے ہے، اساں رات ہاسے خان دے سئیں، ہاسے چھیڑو اوندے ٻال دے سئیں، ساݙا پیر بھنے سب وڈھ چھوڑیس۔ سارا ݙکھ اے ہے، ساکوں شاریں تے ساکوں یار مسیتیں سݙیا ڳئے، ساکوں اللہ دے در سݙیا ڳئے، ساکوں اللہ دے گھر ماریا ڳئے۔ سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی نہیں۔ اور ہک سانولی ہے میرے سینے وچ، جوان آلا میݙا غلام ہے۔ مرشد، تہاݙے واسطے ہک سانولی ہے میرے سینے وچ، جیندا مکھ مہتاب توں روشن ہے، جیندا چہرہ چند توں پیارا ہے، جیندے چہرے تے میں ٹھردا